على حدا جزير كان ما أملاخ زي أسكيت تنكفايلتا كم زغير كانت كلا خلا بقى أملاخ سي حمشش كتب لي الدليل أنا عنا كابتن حمشاش ملي سخ عريا خمس خيس كلات كم زلو من تفلت فما لتني مسيركم يسوع سحمهم طرح يسحوي أبعراتو زلو بتصيحو حو خيليو أنت مو يتحونا جن بقى أخيلو حتى سلازي أملاخ سسقع كلت كاز خيد كاب كلت كاوت زي قبر عند أخوينا أملاخ يكون النسو حجن تاي قبر أملاخ نتحمو من نجاركا يموت حبكو اسخاخ حجي بوردر تسبر مالتي خا حموم طرح حو زي كونسه زموت نجارك أخذت يخلي الكاس عفت مقابر ما أنت تراخم مسو نتزحم من نجاركا يموت حبكو مسموته تمسه حجي دي دمتصا تبل شعو مالتي دمتصا او حجي طرحت مقابر ارئيني يدبل السخاء سمو بروخ يخون تمقابر طرح ارئيني يدبل نحن اكو شجيرنا دلو املاح كل يخا تخيل نبلو نابرانا ግን ናይ كل ዝخيل نابرا يكون كابو يدحننا بقى خابز استنوص بقى እግዚአብሔር ይርዳና ወጽክል ተመጸ حجي دي دمتصا رابعت غيري رابعت حجي عيني اب رابعت يخيد يم دبلو بقى كيدو يلن بزي متصا ساعات خامت أبيان بيركم مخابلس واحد زخفطوا معتي سكبوا الوازيع طرح دنبر كايو أرئيو كتوسدو خال تمالتي مأزاز مالتي نس كتوسدو طرح كال كترئيو طرح كال السو خيل اتقابو قوة كل جزء أبخا آمين ندحر دا أخوينو السو يقوبوي كميل حديو ولا تملأخ نقرأك خلو مسمتت ملأخ كانت سدبا خلو خلو أب عمي ودك أسي ملأخ سقاب زنونون وكا محسبو بد تحت أغتخدن أسعنك أتويلو أبدا تبحت موت سعنك أتوتو أيك زي أبيهر مفلات أيك زي أبيهر مفلات صباح اندحر عينك تخفيتو سي ابز مدر زنبر انت حلف كان كله مس غويتا يا بهوت كنبر كلنا ناي غويتاينا انت موتنا خاب حوفينا بت تسئل كابتن ابت بيت ماسر تاجيو اتسيو دحر نفط معصو مسقربه اتمعصو يخفت مالتي مالس وسرتهم كاب على خمعصو صواد بلا كلامش دغا ملاخ كنس ماتي نتمل أخ كعقتو أي كلمتي معته نمن كحلف يبود حلف دله نبيتروس كحلف يد حلف دله كم زحجي مسكرة بنا يا جماعة أتاز خفتلنا دله ديك أبو يوم كان يحمو خبيك يلسوي طيب مسكرة أبو يقاود الزريعة زاي فمي مسكرة بقى يزخفت أنت خبيد عطي مخونه كم زحد خجل متيسي جيتها كبرني لي لما إيه تبل كايسي بقى تمعصو خما مسكرب كوست خفيت الله إذا بيتروس ناي بيتروس إذا تمعصو مسكربو بعلو نتاي قبره تخفت الله سلازن بيتروس كخفت الله يكلني كنات ملأخ نتاي قبرالو بقى ناي እግዚአብሔር አገልጋሊ حاول نفاسن ስለዝኾነ كحلف الله قداماي بر خلاي بر قلبل حلف ابيلو ابتخ خدم سمفحه حجس انتاي دمو سلو زلو نعو حلمي مخنياتو سي يعقوب تسيف له نعو خا وسيخو تتحيز زلو محرا يكون كميلو زي خوني بيتروسي تبلاطيفو اندا بارقوس محبر كاو تقبر انتاي تقبر نيرا تتصلي ايوا بملو لبنا دينا نصلي اندامبر اندعي خصلس لزلو وديس ولا تاي اندعي نبيتروس فتحيو اتا بويتا يفتح زحونا بصقاز تقمنا قالو كياتو دلا محبراو دحار متيو اتا غزت رودار ايا بيلاتوسي كند تخفتوس بزعمو ديم تصلي دلو متي ختبل بيتروس هتفتح تبل كده صقل الملأخيه وا نملأخو دي خا تصلي صريحك حدا غيزيكو افكر ما املاخ يدبلكم كم زعمن تصليتي مثلنا صلينا نصلكم ملسخه تمصخه ملأخو يدو
السو بعلم برتمل قالنا خاخن صلي خلنا كساعه نفاس دبنا نزلو إنا نصلي نفاس دبنا نسألنا له نقول زبلت زدحنني كدحنني بلوا زي عاوبيلكم بلوا زدحنني كدحنني ناي موداتا زدحنني كدحنني قصالي سرح يسرح እግዚአብሔር تمال كاب انبسا تدحنكا كاب دب تدحنكا كاب ساول كدحنكا ايو كاب غولياد كدحنكا ايو زدحنني كدحنني نزينا فلطت حيل املاح كهلونا خلو امنتنا تبعتنا نعوز مساسلا بحدش كيدان حواريا باولوس كمزيللو كاب كندز زاكل مكرا عادحيننا يدحننا الله ندحرايون ملو كم زدحننا حنسا ان بلا زي اخا عادحيننا يدحننا الله كدحننا بلو حنسا عادحيننا يدحننا الله كدحننا اب حلف امون اب هلو امون امصاي امون فلطت حيلنا تردأوم زموطو سبات امنتهم يزبرخ تبعتهم يزوسخ نزي داويت مزمور كزمر كله بعسران شوعتن እግዚአብሔር برهاني مدحانيو مسبله كمن دا يزفرح كمن دا يزفرح كاوس خلو እግዚአብሔር حيلي هوتيو مسبله كمن دا يزسنبت يبل ገበርቲ እከይ ንስጋይ ሓደጋ ኾድቁ ወደረኛታ ጸላተይ ባዕላቶም ተዛብዑ አታሚን እንደበልበታ ሓለካ ናይዝ ተሰ ጸላይኻ አይኮነን ሃማን ስመጪ ነይሩ እንዲው ተቀዲሙን በል ስለዚህ ሰብአይ ይብላሎ ዘማራይ ዳዊት ናሓድ ሕዶም ተዛቢዖም ክወድቁዮም ደሓን ተኣኸኸቡ ክዛብዑዮም ክወድቁዮም ኢሉ ወላውን ይልሽዑ ቀጽላ እንታይ ትብል ኩናትውን انت زل علني انت العلم كاخوينات انت يالني بلوا ملسكم امنات علني تايز امنات زي فلطت حيل املاح وا اذا املاح انا زملخو زلخكو ابتقول عنتي كاب دبخه بمسح مسحبخو خاب فيناتن قستن ساول مليسكا كاب غولياد مليسكا خاب ساول ادحنن تنسترفخه እግዚአብሔር ቀጻለ ስራይ አልይወጥና አንቄዱና ጥራህ አይኮነን ከብጻህና ታውሰካ ዘካርያስ ወሰነ ነገር ሁሉ ጊዜ ይጣጣ ይምላልኩም አይምላልኩም عطن بولنا تبتقى خادلو دليتك يملا عطن زكريا زحقو سن نسي سينو خلص يعطن نيرو እግዚአብሔር ኤሎሄም ብሎ በቃ እቲ ኦሌሄም ወላ حد ደገበረሉ خلو እቲ ኤልሻዳይ ወላ حد ደገበረሉ خلو ከዓጥነሉ ይሉ አታዓጠን ስልካ ኃይል እግዚአብሔር ሓደ ጊዜ ማዓሲ ዝመጽ ስልካ አታዓጥነሉ እግዚአብሔር ይምላ አይምላ ይረኸብ አይረኸብ ረኸብ ሳን ዕጣን አይብሉ ዕጣን አይብሉ አትከخሉ በቃ ሷቲ ካባሃዝ ለዘበለስ ይገገሉ زكريا كأبعج وجنو بتصحوخ عطن مو عطان حزو صنها حزو عطن كبتل مادو بقى بتصحي ويمو تايمو غير ليو ايبلنا املاح እግዚአብሔር بزهبكان زيهبكان ነገር አይግመትንም እግዚአብሔር ካብون العلي يتعطن له كل ጊዜ ክብርስክም ጸሉ عطنሉ በእለልታهم عطنو بتاقعتكم عطنو قال الله كل ጊዜ يتعطنሉ ሰው ከعطنሉ ዝግባ አምላኽ ይነሱ وجان دحر زي تخفل كونكا منفساو من نقحكا كحلو يلك ايتصبح انچيت بموسخ اتصبح بمتغاي اتصبح غص እግዚአብሔር بمدلايو امني وسيدوم زحوز مسمص تبعاتي خاتلبس كمتي موسى እግዚአብሔር ዳግማይ ክምለስ ኮለና አቡሲ በምታይ ተመልስ መስልኩም بقطقط حوي تملس حوي اذا فريح زهدمه ملእኽቱ خينصرنا بعيو زاتوي من شيم كابل علينا من قويتا غير كابل علينا نينا مسنا بهله ملس زينبرو موسى
እግዚአብሔር ተሕያዋይ አምላኽ ንጽውዑ እንሁበ ጸጉኡ ዘይጣዓስ በአኻዝ ጀመሮ በአኻዝ ወድኦ በኢድካ ጀመሮ በኢድካ ወድ አምላኽ ብኻምካን ስንፍናኻን ምሕረት ሂቡ ዳግማይ ዘተሰ አምላኽ በቆጥቋጥ ሓዊ ድሕሪ 40 ዓመት ተገሊጸሉ ሃሌሉያ እግዚአብሔር ንሁበ ጸጉኡ ንጽውዑን አይጣዓሰሉን በአይ ጀመሮ በአይ ወድኦ በአኻ ጀመሮ በአኻ ወድኦ ሃሌሉያ ንሙሴ ተመሊስዎ نموسى دهر 4 عمت تمليسوا دهر 4 عمت بقطقط حوي أباقي عنا حلوة متقيقوا إذا معالت زي أتقرم معالتها كل معالت قطقط كندد يرئي موسى يرئي وقنا يقدر صلوني خطأفئي وخايلو سلازة حسب ناديدو زتأفئ قطقط يخال معالتي إذا معالت زي أقنا أملاخ أبراهام يساق يعيقوب زقلت قالو معالت سلازة هونه بحيل زقلت قالو معالت سلازة نبره إذا قطقط إذا تندد دنبر زي تتأفئ خونت تندد دنبر زي تتأفئ زي كم كالق قطقط زي كم كالق قطقط لب توسد كتقرب تسحب تايدا إذا نجر تبل قطقط نديدا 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 زي تودع مسكونت تاي حدش نجر يقيلو كم زلوا مسجازو كواب تحت ما تسألوا بالحاجة أفت قدم جزيكن يلهم بتحت زمت نجار يلهم زندرس كودات راح يدلوا حدا أنت يحدش نجار يلوس كريادة أكخيد إلو نبقى مسك عربي أمين إذا زل خيو بطا قدوسي أسعنك هوا أجر كاوت بلوك زي أبهر أنا أملاخ أبراهام يساق يعيق أبيلو أب حدش كده نقول أنا يسوع نزي أختار جمعة خلون تايلو أملاخ ياوه أتأمين أتهم قدم زحلو في سياوان يوم نسيهم زلوا هاللويا أملاخ ياوان إلو نزا تمرت زياء أبره والو دحر كل أخا كايلو ماشى ناي موسى نجر أنا أفي كورتعي أكيدني إلو فريح عندي فريح يا أخي هدي بدل تفكر أنا كورتعي إلو دحن حوها مسخخ لك أنا من إيه إلو خارج سخنا أسللي مسخدا ولا حنتي أنا مسخة تخوني أنت تتنازع عطو أملاخ سمو بروخ يخون أنت تتكا خلخ عطوي أمودات أمتيوا تخسر أمو من اللي أخذ كان تقولوا نس سمدو مهاب كان نيلو مخنياتو تشجرو قدامي تنتايا ماني بويتا غير قبل الإعلام ماني مسفن دانيا غير شيء مكا مسبولو من شيء مو من دانيا غير وصل زي فلت هديمو حجقنا أنت يقولوا لنا أملاخ شم دمو ما هب كان قد محج شجر أتينا لنا أتأمين بربل تايرا شم هبنا شم كهبنا يلو أيك زي أبيركا أنت هيبو اتزلو خي زلو هللويا زي الوقت أملاخ كل جزء الله خوي الله أملاخ كل جزء أنت إله الله اتزلو خي زلو أبراهام كي تولد إلو قويتانا يسوس كريستوس كا أملاخ سلزخوني أبز مدرز فتوم أملاخ فتوم سب سلزخوني أبراهام كي تولد الله إلو إذا الله زيات أجزي أبير الله زبلا حنتها نزيه ما يهود قتلوا ودلهم يسوس الله خيو زي أبير أبوها الله خيو الله تزلخو إيو السخ ما تخلخ أنا بتهزب بخمس متيوة تزلخو نبختكم لي أخوي لما علتي بزعب حوي الزارب زلخو حوي مسرعي فرحتك ايو خابخا زهد فرحتك خابخا دليخا تسنو كم تصحف كي تفلطهم اخرانا اقعسك يوم يتصحف دلو لما علتي كي تفلطهم اخرانا زقعز اللو اخرانا تنك خقعزيهم اخرانا تصقم كقعزيهم كي تفلطهم يزبل تصحف اخرانا تقعسك يوم يزبل نايك زيابير حوي كما تخلوخ ابلع لنا كقلت قلنا خلو فرحتنا يخبنا نسونو فز فرح شعو زي أبهرسي كمني هاديمو موسى هاديمو زلو نقولنا خمن نمن كمل سكات حوي أطعمين موبل هللويا نبتز فرح كايو يزمل سكات نبتز فرح كايو زملس حوي نبتز سنبدك زملس حوي نبتز هدمك زملس حوي كفرون هاديمكا شمكا أبيت مذكر تتحيف له سمعتي لنا له موسى تباهيلو تدلايخا وانت ديخا حاول دحر ما تيغنا تملسو
حزبي لقاق يبلك هلا يلو شوعة عمين بالبجة خيلك أوه هللويا حوني تقليته بحو مثل قلت أبكى حزبي لقاق يبلك هلا يلو دك أمزامور تخومي حاد عينتي اتهم زحابوهم نامن يوم تمليسهم تمقاق عليه لسان حوي زملس زمسل مسوردة نامن يوم متيو ناب صحفتن ناب كاهناتن ناب أتاتهم يوم تمليسهم اتنسخاتكم زسقالكم ابهالو ديوم ساتهم دا ابهالو دون ساتهم أتانقرن اندو ابهالو دون ساتهم تمالي زحابوها كويم أتحوي يمزا أقل قلوت حوي مسمت أقنا نامن يخاتمت نابتهم زحابوها نابتهم زحابوها مزي خان تايتبلهم اتنسخهم زسقالكم أملاح كموتات أتسي رأسن قويتان غيرو خبر أبو بعل التابت أغعيت نترأسن قويتان هاللويا قدامي كورنثوس كلته 10 نحنا قلنا اتبع املاخ توهبنا ما انت خنفلت لا تخاب املاخ زغون منفس مبر منفس عالم اي تقبلنا نيبل نحنا قلنا نتبع املاخ توهبنا ما انت خنفلت كاب املاخ زتوهب الناس بمنتاي نفلت يزبزلو بمنفس قدوس غيرنا اينا نفلت املاخ بهيوتنا زهابنا بزح نغرات هاب ابانا زحدر تاي تسكر قالوا أباكم مليون تايقبل يحدر تباهل منفسو أبانا يحدر تقع أبانا علو እግዚአብሔር አቦ በኢየሱስ ክርስቶስ መስአመና አነ ናቦን መጽ አቡሃ ማሐደርና ንገብር መንፈስ ቅዱስ አባና ይሐድር ለዝኾሉ خبرሃልና ክግለጽልና ዝኽእል ግን በመንፈስ ቅዱስ ምክንያቱ መንፈሳዊ ነገር ስለዝኾነ تايزب الزرنا نحنا قنات بأملاخ توابنا ما انت غنفلسي لتغاب أملاخ زخون منفس مبر منفس علم أي تقبلنا نيزب الزرنا منفس أملاخ غيرنا قن اتعبنا إذا حدرنا قد نفلتو هنا يزب الزرنا أملاخ استمسكن يا أخو لو مين تاي عقل قلوتي بني خنا قرنا عقل قلوتي سبات كنا قرهم سبات عقل قلوتكم كنا قرهم سبات نايت صباحكم كنا قرهم أوش تايزلو منفس بلا تهزبي كل نجار كفنت أنا أبي حدير الله آمين أنا كحيت نجار من نزمت زلوا كريه خلنا خبت فيديو لوم إسرائيل إدري ده لهم خنياتو أنا ونرسه كتنقاس لزلنا نتيجة كريه خسل زلنا قويت هيفكرك كاي تتبع الكاس زلوا من تارك كنجركم أي كرني بقويت هيفكرك كاس زلوا من تاريز بلا كاس زلوا ما يتلك أول يفكرك أول ودوه بك حدا ودوه بك تودي عندنا أنا نتزا زمن تودان معرف نبي نقوله أملاخ أفكيروس حدا ودك فهيبو إذا نبرز لنا من باركوا نايتي زفكرنا أملاخ هاللويا أنتوا فقروس قالت قويت أنا أتو من بارع زلنا يا خمان كان ده زمن تار أملاخ كم زفكركات زيت فلت سب كونكا لو مزمت أنا زلوك ألا تبع قلت رأيوه أملاك يفكرنه كلام صبلوه تتوتر مخريزي أفكرنا أملاك سي ودو أبتمسك ألهيبو مقلت فوريو تاينا تعزل لنا نزم انت أريد ليو نزم زلال أبتودع مخرى أملاك تنبر كان زلخة تهزم فلت تودع مخري التزاز معيو التفتح معيو التودع معرف هللويا حدش كذا التودع معرف التزاز معرف ان نبرا نبر دحر حجي ازيغات تبهللو ايكونن ابت مسكن ነገር يتودي بلا حزبي تودي ودو ነገር كنبر تتصوعنا حزبي انت حدا زي فلتنا كنقح طرح يزلنا فتحف قدوس كل نجرنا املاح بتحاده ودو زعمنا كله نايزل عالم هيوت من تخلك من بركيتف نودو بجاح سعذب كسعك اندزي نعالم افكار عيزبل لما عالتنا مهر نيرنا املاخ سب خون فقر املاخ بلا كان لو خدق ملك تعزبي املاخ سب خون فقر املاخ زدحين مستسعني ناي تصعدوا تصدقوا كوا تصيغوا تصرق مسكونه
كلهم حتيهم كبر أملاخ سينا مستبه له تي أملاخ السب كويننا ما بقولي كمس عقل قلت يكونن مس باسر كايكونن مس نبي أيكونن مس هوار أيكونن مس كلا أيكونن مس هوتك كدحين كموت كملسك هوتك ذهبه كريستوس يسوع هاللويا كريستوس راح تأمت هاللويا نحن قلنا نتتسق لا كريستوس نسحب كلنا تتحيفوا له أنت أيتس كربار كباي كون دم دحر عد تمليسكم مع عدنا دحر دارينايو وفير كايز متص انجي خاب مخاديز متص واغا بمخفاديز متص واغا عند دحر زي تخفل كونكا منفساو من نقحكا تحلو الكاي تتصبح انت أيت بموسخ اتصبح بمتغاي اتصبح غص እግዚአብሔር بمدلايو امني وسيدوم زحوز مسمط تبعاتي خاتلبس كمتي موسى እግዚአብሔር ዳግማይ ክምለስ ኮለና አቡሲ በምታይ ተመሊስ መስልኩም بقطقط حوي تمليسو حوي إذا فريح زهدمه ملأخته خيانة أرنا بعيو زعتوه من شيء مكابل علينا من قوي تاجر كابل علينا نينا مثل بهله ملس زي نبرو موسى እግዚአብሔር تحياوي أملاخ نصوع إنه بتسقو زي تعس بأخذ جمره بأخذ وده بيد كاز جمره بيد كاز وده أملاخ بخام كان سنفنا خان محرته داق ما إذا تس أملاخ بقطقط حوي دحر 4 عام تجلس له هاللويا እግዚአብሔር ነው ህበት ጸጉን ንጽውዑን አይታሰሉነ ባይዝ ጀመሮ ባይዝ ወዶ ባኻ ጀመሮ ባኻ ሆዶ ሃሌሉያ ንሙሴ ተመሊስዎ ንሙሴ ድሕር 40 ዓመት ተመሊስዎ ድሕር 40 ዓመት በቆጥቋጥ ሓዊ አባጊዕና ሓለወ መጽኢዎ እዛ መዓልቲ እዚኣ ተገርም መዓልቲ እያ ኩሉ መዓልቲ ቆጥቋጥ ክነድድ ይርኢ ሙሴ ይርኢ ግን አይግደሰሉን ይخطفي ይኸአይሉ ስለዝሐስብ ناديدو زتأفق قطقاطي خالي معالتي إذا معالتي زي أجنا أملاخ أبراهام إسحاق يعقوب زقلت قالو معالتي سلازهونه بحيل زقلت قالو معالتي سلازنبره إذا قطقاط زي تندد دنبر زي تتأفق خونت تندد دنبر زي تتأفق زي كم كالي قطقاط زي كم كالي قطقاط لبي توسد كتقرب تسحب تايدا إذا نجر تبل قطقات نديدا زي تودع مسكونات تاي حدش نجر يقيلو كم زلوا مسجازو كواب تحت ما تسألوا بالحاجة أفت قدم جزيكن يلهم بتحت زمت نجر يلهم زنده ناس كودات راح يدلوا حدا أنت حدش نجر يلوس كرياد أك خيد إلو نبقى مسك عربي أمين إذا زل خيو بتاع قدوسي أسعنك هذا أجر كاوت بلوك زي أبهر أنا أملاخ أبراهام إسحاق يعقوب يلو أبحدش كده نقول أنا يسوع نزي أختار جمعة خلون تايلو أملاخ ياوان أتعمل أتهم قدم زحلو فس ياوان يوم نص يوم زلوا هاللويا أملاخ ياوان إلو نزا تمرت زي أبره والو دحر كل أخا كايلو ما تشا ناي موسى نجر أنا أفي كورتعي أكيدني إلو فريح عندي فريح يا أحد مجمد فجأة أنا كورتعي إلو دحن حوها مسخخ هذاك أنا من إلو خارج سخنا أسللي سخدا ولا حنتي أنا مسخة تخوني أنت تتنازع عطو أملاخ سمو بروخ يخون أنت تتكخول لخ عطوي أمودات أمتي واتخسر أمو من اللي أخذ كان تقولون السمد ما هب كان نيلو مخنياتو تشبرو قدامي تنتايا ماني قويتا غير قبل عليها ماني مسفن دانيا غير شيء مكا مسبولو من شيء مو من دانيا غير وصل زي فلت هديمو حجقنا انت يقولوا لنا أملاخ شم دمو ما هب كان قد محج شجر أتينا لنا أتأمين بربل دايرا شم هبنا شم كهبنا يلو أيك زي أبيركا انت هيبو اتزلخ يزلخ هللويا زي الوقت أملاخ كل جزء الله أملاخ كل جزء انت إله الله اتزلخ زلخ أبراهام كي تولد إلو قويتانا يسوس كريستوس كا أملاخ سلزخونه أبز مدرز فتوم أملاخ فتوم سب سلزخونه أبراهام كي تولد الله إلو إذا الله زي تاج زي أبير الله زبلا حنتيا
نزيهم أيهود قتلوا ودلهم يسوع الله خيو እግዚአብሔር አቦኻ አለኹ እዩ አለኹ ትዘለኹ እዩ እስኹ መጽእ ኸለኹ ናብ ህዝቢ ብኸምዚ ምጽእዋ እቲ ዘለኹ ናባኻትኩም ሊኢኹን ሎም መዓልቲ ብዛዕባ ሓዊ እዛረብ ዘለኹ ሓዊ ምስ ረአየ ፍርሓትካ እዩ ኻባኻ ዝሃድም ፍርሓትካ ኻባኻ ደሊኻ ትስእኖ ከም ትጽሑፍ ከይተፈለጦም ኣኽራናት ኣግዓዝካዮም ይተጻሒፍ ዘሎ ሎም መዓልቲ ከይተፈለጦም ኣኽራናት ዝጉዕዙ ኣለዉ أخرانات ጭንቀ خغعزيهم أخرانات صقم كغعزيهم كي تفلطهم يزبل تصحف أخرانات أقعزك يوم يزبل نا እግዚአብሔር حوي كمص خلو ابلع لنا كغلصلنا خلو فرحاتنا يخبنا نسنو فزفرح شعو እግዚአብሔር سي كمني هاديمو موسى هاديمو زلو نغرنا خمن نامن كملسك تحوي اطعمين موبل هاللويا نابت زفرح كايو يزملسك نابت زفرح كايو زملس حوي نابت زسنبدك زملس حوي نابت زهدمك زملس حوي كفرعون هاديمك شمكا ابيت مذكر تصحيف له سمقتي لنا له موسى تبايلو تدلايخا وانت ديخا حو اند حرمت اغنا تملسو حزبي لقاقب لك الله يلوشوا تعمين بالبجح لك هاللويا حو اند تغليصو بحو مستغلص بقى حزبي لقاقب لك الله يلو دق مزامرت خمو حاد عينتي اتوم زحابوهم نامن يوم تمليسوم تمقاقل لسان حوي زملس زمسل مسورده نامن يوم مصيو ناب صحفتن ناب كاهناتن ناب اتاتوم يوم تمليسوم اتنسخاتكم زسقلكم ابهالو ديم ساتوم دا ابهالو دون ساتوم اتانغرن اندو ابهالو دون ساتوم تمال زحابوها كويم اتحوي يمصا اغلغلوتنا اغلغلوت حوي حوي مسمطغنا نامن خاتمصن ابتوم زحابوها نابتم زحابو خامس يخان تايتبلوم اتنسخم زسقلكمو املاك كموتات اتسي راسن غويتان غيرو خبر ابو بعلتا بداقيت نترسن غويتان هاللويا يجاجيرو أبتسرح أتفافي حجي حدري إيوه رديهم حدري إيوه نسرع أيو حجي سي نتا زرع أيو كم ستقيم الله زيت حجي تايلوه صرح بحسب صرح سرح حجي نعملو معلتي بحسب كسرح وزقبا نسو قد فابيلو له خيط هو واحد سرح سرح بقى هذا حق زين نقرا لك رايجين قلتين كا نقرا لك قلتين كا كل عمت الصعيب لكن تقول بس لكن الصلاه يسرح زود اصلي ده خلقي ما انا قلت له هذا ما عندك النغيو هذا ما عندك دير تسيو كيدو افتح على نغيو هين على هذا ما عندي كمزن جيره تغاغي هذا اللي خاص جوجلني هذا اللي خاص افتح على خمي كل مسابي خير كمز خما خاين عندك الف ليلو امين وجيوا هذا زمارة حونان كنسها وديا لبهن دستاين بلا تركم كسر اليوم ما بزحهم فلني دحرن السحة لبغى بحقوسين بلا امين كم دحرن السحة كساسي غبوط فيقولوا كم قدموا دش كده نقول ساعة هل ده نقول خمسة مش ولا نعم أنا أقدر هذا سبب أساسي إذا حد حاجات على المروحة أقول لي خسك الله نقرأ
أداي تخافي أداوتم حفا بلوم واملا أبزابوت هذه أزقبر كواس حدث أبزابوت هذه أزقبر كواس حدث صحيت الأمور إذا حزتو صحات فلدنا يقرب للي قدامك حلف بلني ثلاث سمع كاني يمسكنك كان يقرأ زي مقبر ناي حلف أسر كتكوني زقبرك راي زي حسوا يقرأ زي مقبر ناي حلف بدل انت أسر كتكوني زقبرك سلازي أبلومي تنبرني خافت سيمتا كل جزية تنبر أبو حلفي خاطنا سلازي يقرأ مبال نخالق سد يلكا تقوبري قد داي كونا يقرأ زي مقبرني من تاجي بسينكم نخالق سد كتعمو إلنا نقوبر سلازي مثلا كم زبهال لما داو الزرار بال نعملاك كتعمو إلى متشم أنت نعاقا كتعمك كاين عملاك موي قوم زبهال الزرار بال نعايك كتعمني ليبل ألو غمدو نمن سكن عيبلو وعبز زلنا كون عرز لنا حاج عبز زي ثم عند ستينا نعرز لنا لما حداس حسابكم تلوتكم برد عالم زي انت تكبروا اي تمسلوا عبز زل ايده شكرنا عبز زل اذا حسن نعم لا كطعمو الى الحان قد يفللو نعم لا كطعمو الى قد يفللو مو حقي سدا حازل يتحازل املاك انت قدرس كسكن غور انت قدر تاثير كاتنبر نسخه بجنكت تنبر نسخه سلازي نعاها مخانو اتتقمي السلام تدستا تعرفتي تناصنت تحرنت نعاها مخانو تفليتك اذا قللك خبرنا املاخي امين دو قليل زغبره نزي تزي كوينو 30 عام بدل حسكات 30 عام ما بزعتو حزنا ينفيد كيف لاي كندي عمت من الباش تزبد لكم سب كمان رسيقو خو سلازي باولوس نتي يقرأ تبللو أنا ود يقرأ إلى اللهين كنت تلتقينا تنكاي تقينا بناي حلف كنت تحازي بالنان إزبل زل سبعة سلازي قلنا كان قلقل كلنا كان عي كلنا أبيث أملاك تنبرك كلنا بزح شكرات كم زملت ردو أنا فتيمة بصفت قاعد يفلتني زبلت اللون من البش أما أخلنا قال علم زمزه أي فلت سبعة سلز قلنا أم كزانا نقاش ومسحواتنا نقاش ومسرحنا نقاش وبيث أملاك أخو مالك الحاجة حدش نقرأ كن تتقبل بنتايو أي ثمال النقر كيف كان يقرأ الكان تاي مقبل ما غصة ሳይዘጋጁ የተቀቡ እንደ ሳኦል ከ2 ዓመት በላይ መሄድ አትችልም። እንደው ተወርዋሪ ኮከብ ብልጭ ብለህ ትጠፋለህ። ዝግጅት ከሌለ ይኸው ቅባት ሲያርፍብህ ሰው ይመጣል። ዝና ነው፣ ካሜራ ነው፣ ጋዜጣ ነው፣ ዩቲዩብ ነው ታውቃለህ። ካልተዘጋጀህ ልብህ ይስታል። ገስታውስ ትል ይሆናል። ዘይቱን ትሸጠዋለህ። ከጥቅሙ መቅሰፍቱ ምን ነው በቀረብኝ ነው የምትሉት። መንፈስ ቅዱስ ስራው እንዲህ ነው ይገለባብጣል። ግን ባህሪው ሴንሲቲቭ ነው። ሉቃስ ቴዎፍሎስ አሁን ስማኝ ነው በክርስቶስ ምሳሌነት የመቀባት በክርስቶስ ባህሪ ምሳሌነት ብሎ ነው የሚያሰለጥነው ማለት ነው። ፈጣን ምልክቱ ልንገርህ ቴዎፍሎስ ወይ ቴዎፍሎስ ፈጣን ምልክት አለው የመቀባት መንፈስ ቅዱስ እንዳንጃበበበት ለመቀባት ሩቅ እንዳልሆነ የምታዩት ቴዎፍሎስ ሆይ የሚለው ነው። ምን ማለት ነው ብትሉ ሉቃስን ስታነቡ ነው የምታገኙት። ሉቃስ 1 ቁጥር 1 ላይ የከበርክ ቴዎፍሎስ ይለዋል። ሐዋርያት ሥራ ምዕራፍ 1 ቁጥር 1 ላይ ከበርክን በመቀስ ቆረጣት። መዘርጠጡ አይደለም፣ መልመዱም አይደለም፣ መድፈሩም አይደለም። ይሄን የከበረ አማል ሰው በስሙ የጠራው ለምንድን ነው ብትሉ ከምድራዊ ክብር ይልቅ የሰማይ መጠማቱ ነው። ለራስ ክብር ካልሞትክ ለመንፈስ ቅዱስ ክብር መኖር አትችልም።
አሁን ቴዎፍሎስ በስሏል ማለት ነው። ዶክተር ከሌ ካላልከው የሚከፋው አለ። ዶክተር ከሆነ ልክ ነው እኮ ይገባዋል። ግን የሰማዩ ክብር ሲገባው የምድሩን የሚያሳንስ ደግሞ አለ። የከበርክ በለው ፕሮፌሰር በለው አይሞቀውም አይበርደውም። የሚበልጠው ሰማያዊ ነው ማለት ነው። ቴዎፍሎስ መጀመሪያ ላይ ከበር ካለው ሉቃስን ካጠና በኋላ ይሄ ሰው የሰማይ ክብር ገብቶታል። መጽሐፍ ቅዱስ እንታይ ይብል እንተይልና ግን ብስጋ ግብር ስጋ በቀጻል ዝገብር ይልና በገላትያ መንግስት ክርስቶስ አያትንዩ ይልና ገላትያ ምዕራፍ 5 ቁጥር 18 ጀምርና ማለት ነው። አብሮሜ ምዕራፍ 8 ቁጥር 10 ሮሜ ምዕራፍ 8 ቁጥር 10 እምበአርሲ አሕዋቴ ከም ስጋ እንተነበርኩም ክትሞቱ ነቲ ግብሪ ስጋ ብመንፈስ እንተቀተልኩም ወግና ብህይወት ክትነብሩ ኢኹም ንኣመንቲ ይዛረቦም ዘሎ። ስለዚ እቲ ስጋ ዝደለየ ዘበለ ግብሪ ስጋ እንተገበርኩም ክትሞቱ ኢኹም ብዛዕባ ናይ ሞት ይዛረብ ዘሎ ዝበሃል ሓሳብ ይላዓሊ። ገሊኦም እቲ ስጋዊ ሞት ኢሎም ክገልጽዎ ይፍትኑ። ግን ኣብቲ ውሕዘት ሓሳብ እቲ ዓውደ ንባብ ብዛዕባ መንፈሳዊ ህይወት እምበር ብዛዕባ ስጋዊ ህይወትን ስጋዊ ሞትን ኣይኮነን ይዛረብ ዘሎ። ስለዚ አንጻርቲ ዓውደ ንባብ ከይድና ክንትርጉሞ እንተፈተና ትክክል ኣይንገብርና ዳሕሩና ቅድሚ ኣምላኽ ክንሕተተሉ ኢና ማለት እዩ። ኣብ ካልኣይ ቆሮንቶስ ከይድና ክንርኢ ከለና ኸ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 6 ካብ ማእከሎም ውፁን ኣይትፈለዩን እናበለ ይነግረና ካብ ቁፅሪ 11 ጀሚሩ እሞ ድሓር ኣብቲ ምዕራፍ 7 ቁፅሪ 1 እምበኣርከ ኣቱም ፍቁራተይ እዚ ተስፋታት እዚ ካብ ዝህልወናስ ብፍርሃት ኣምላኽ ቅድስና እናመላእና ካብቲ ስጋን መንፈስን ዘርክስ ዘበለ ኩሉ ርእስና ነንጽህ ይብለና። ንስጋ ዘርክስ ሓጢኣት ኣሎ፣ ንመንፈስ ዘርክስ ሓጢኣት ካለ ሕጂ ኣይን ዝርዝሮን ኣለና። ካብቲ ሙሉእ መጽሓፍ ቅዱስ ነግረና ንስጋ ዘርክስ ሓጢኣት ዝሙት ምስኡ ክስራሕ ዝኽእልካ ስስዐ ብልዒ እዩ። ንሄዋን እውን ካብ ኤደን ገነት ክትወድቕ ኣብ ካብ ሓጢኣት ክትወድቕ ዝገበራ ንኻልኦት እውን ከምኡ። እቲ ንመንፈስ ዘርክስ ከዓ ቂም፣ ቅርሕንቲ፣ መሪር ሱር፣ ጽልኢ፣ ምረት ከምዚኣቶም ዝኣመሰሉ ብፍቅሪ ዘይምምልላስ ይቕረ ዘይምባል ነቲ መንፈስ ከዓ የርክሱ እዮም ማለት እዩ። ካልኦት ኣብዚ ዓውደ ንባብ እዚ ተጠቂሶም ዘሎ ካብ ላዕሊ ጀሚርና ምስ ኣምልኾ ጣዖታትን ምስ ገለምታትን ዓይነት ሕብረት ምግባር ካብኣቶም ተፈለዩ ዝብለና ዘሎ ከም ትሳቶም ዝሓስብዎም ሕሳብ እዚ ነዝነትን ከርክስ ከም ዝኽእል እዩ ዝነግረና ዘሎ። ስለዚ እቲ ብስጋ ዝግበር ሲ ወላ ሓንቲ ኣይገብርኒዩ ንዝብል አንጻር መጽሐፍ ቅዱስ እዩ። ስለምንታይ ዳ ብዘሎ መንፈስኩምን ነፍስኹን ምን ብምጽአት ኢየሱስ ክርስቶስ ብዘይ መንቀብ ክርከብ ይተሓለ ኢልና ኣብ ተሰሎንቄ ኣብዚ ኸ ይነግረና ኣሎ ንስጋ ዘርክስ እውን ኣሎ ይብለና ኣሎ። ሕጂ አንዊሕና ክንዛረበሉ ስለ ግዜ ስለ ዘይብልና እምበር ሮሜ ምዕራፍ 6 ምዕራፍ 7 ምዕራፍ 8 ድሕሪ መድሓና እቲ ስጋ ሓጢኣት ኣብኡ ስለ ዘሎ በትናቱ ድልየት እንተደኣ ኸይድናስ ክመፀና ዝኽእል ሰዓብን ነገረ ብመንፈስ እናተመላለስና ነቲ ግብሪ ስጋ እናሰዓርና እቲ መወዳእቱ ቅድስና ክኸውን። ስለዚ ቅድስና ንቅድስና እናበለ ዝነግረና ብፍላይ ኣብታ ሮሜ ምዕራፍ 6 ከይድና ክንሪኦ ከለና ኣብቲ መወዳእቱ ከምዚ ኢሉና ኣሎ። ኣብ ቁጥሪ 22-23 ዓስባ ሓጢኣት ስሞት እዩ ውህበት ጸጋ ኣምላኽ ግና ብክርስቶስ ኢየሱስ ጎይታና ናይ ዘለኣለም ህይወት እዩ። ሕጂ ግና ካብ ሓጢኣት ሓራ ስለ ዝወፃእኩም ንኣምላኽ ስለ ተገዛእኩምዎ ፍሬኹም ንቅድስና ኮይና ኣሎ። ስለዚ ብዘሎ መንፈስናን ነፍስናን ስጋናን ንኣምላኽ ክግዛእ ከሎ ድሕሪ ምድሓና ካብ ሓጢኣት ሓራ ምስ ወፃእና ፍሬና ንቅድስና ይኸውን። ምልስ ተይልና ኣብቲ ቁፅሪ 19 ኸ ስለ
ድኻም ስጋኹም በዝራርባ ሰብ ዛረባለሁ ከምቲ ንርኽሰትን ግፍዕን ናብ ምፍራስ ሕጊ ኣካላትኩም ንባርነት ዝወፈይኹም ከምኡ ድማ ሕጂ ንጽድቂ ናብ ቅድስና ክግዛእ ኣካላትኩም ወፍዩ ኣካላትኩም ክብለና ከሎ ኢድ ኣጻብዕ ዓይኒ ኣፍንጫ ካልኦት እውን ቶም ኣካላትና ብምልኦም ማለት እዩ ርዎ ነገር ዘይትንክፈና ተዝኸውን ኣካላትና ንጽድቅን ንኣምላኽን ክግዛእ ኣይምነገረና ንዑ እንተ ነገረን ተገበርናዮ ጥራሕና فرينا ناب قدسنا زخون ازي نتا قداميت ገጽ ናይታ زحاتت كاني حتو يا مالتي التي مشارشات محمد داتا حتو من تقنعتو نزا ويها مستقبلنا بحريو مستقانا وراحاتيات نزا زايد لنا من ساحل لنا نزبل من الوقت مستي عنصر زد حاني سرسنا حوار بحيني كل ساعة حيني one safe always safe زبد تمرتي دحبايتو انتايو مسؤول تتحاز على تمرت خلوكي از تمرت زي اب قداماي كفله زمنن اب كالاي كفله زمنن انا تمرتي زي اب سغانا زغبر حطياتي نايبولي كده لاي موسى توهبت ازاز غورو كتبارخ اي تغورو كتركب تمام conditional سكبل conditional if what you English what if you do I will if you don't I will not conditional اب حدش كده unconditional conditional ايكون كمل نسوت بخصوص تود اسم خوري unconditional سمعنا بخصوص يستبارخنا دينا ويسكن بارخين انت زي هيك خطب انت زغيرن كو اخذ سمع قال ما هاب سلا زابيشي سلا زكو اخي زي تولد زي نخي واحد انت قال انت اللي موت ابي وقت تشرشم تخي اي تخافين سلا زكو زي مسال كذا سيطاناوي فتمرت كرسوس ودي وي دبر اي تكبر زغنسا ጸጋ ግን ያገብር ይخل ስለዚህ ቆይ አዘይት ፎስ ብለኻ ገሊወር ናይ ቴሌቪዥን ኢቫንጀሊስት ኮሙዛሉ ስለዚህ ቆይ አዘይት ፎስ ኪ ናይ እንዳዋይ ናስ Christ has finished እቲብ بمنفسه وبرخزب بخصوص السماء زبارخنا مرقم كوي كم مرقم حدي تشايفو زبارخنا املاح ابوي تناسكف بروغ يقول هابي سمع بروغ الفتوى واي تمرت جيرو مسميش فوسخه مس اشير مس جنزب تعالك برختك مس بخصوص تفصم لكم نجر كم زي تفصم اذا انت زي غير كم زي غير كزبال كاب املاح ايكون كاب سيت عن لك بس شكر زرخو بزحات بلد نو واي نهانا خلام ان كونديشن بخصوص تودي املاح بروسي الحلو مسانا تودي يكون نايبولي كلامه እግዚአብሔር ምስተህዝቢ ህዝብ ምስ እግዚአብሔር ኣብ ሓድሽ ኪዳን ግን እግዚአብሔር ምስ ወዱ ወዱ ምስ እግዚአብሔር ፊኒሽ ምሳሌ ልብኹም አይሸበር እስከ ማምላኽም ባይውን ትፈልጡ ዲኹም ብሉይ ኪዳን ማእከላይ ኣለዎ ሓድሽ ኪዳን ማእከላይ ብሉይ ይሄድ እግዚአብሔር ፊኒሽ unconditional conditional conditional هرا انت بالكم من قول تتعززكم من عام تامر خبرهم انت ابيهم كده عفوا እግዚአብሔር ተዛሪ ባያሞ በሰይ ወቅት ወሐቅ በዚህ ሁሉ ኪዳን ይታው ከመስተውሳቶ ጥቅል ከሰክቱ ባሱ ይደሙ ታሳስ ቡሊን ሐዲስ ፈለም ዘይኩላ አገልግሎት ቆጥሪ ሞገስ የሚያሳጣ ምንድነው? በስውር የምንነካካው ነገር ነው።
በጓዳ ከረከስክ በአደባባይ መቀደስ አትችልም። ዳንኤል የስውር ህይወቱ ላለመርከስ ያለው ቁርጥ ውሳኔው ነው በአደባባይ ክብር እንዲገለጥበት ያደረገው። ትዝ ይላችኋል ሮቤል የያዕቆብ የበኩር ልጅ ሆኖ ግን ሞገስ የለውም። አንድ ቀን ልመናው ሲሰማለት አላየውም። አባቱም ፈቃደኛ አይደለም። ወደ ኋላ ሳጠናው ከእንጀራ እናቱ ጋር ተነካክቷል። ዝሙት በስውር ስለሰራ በአደባባይ ዘባራቂ ሆኖ ቁጭ አለ። ምንም ሞገስ የሌለው እኔ ቃሉ ይመጥነን ከሆነ አላቅም ቀልበቢስ ይባላል። ምን እንደሆነ አላቅም ቀልበቢስ። እድሜው እንዲው ዝም ብሎ ውዥውዥ የሚለው እንጂ ሮቤል ሞገስ ተነስቶበታል። ለምን? በጓዳ ያከበሩትን ነው የሚያከብረው። ታውቃላችሁ ዳንኤል አከበረው። በሁለተኛ ሳሙኤል 22:26 ላይ ዳዊት የተናገረው ቃል ይገርመኛል። ከቸር ሰው ጋር ቸር ነህ፣ ከጥኑስ ጋር ቅን ነህ፣ ከንጹህ ጋር ንጹህ ነህ፣ ከጠማማውስ ጋር ጠማማ ነህ ይለዋል። አንብባቸው። በጓዳ ድራማ የሚሰራውን በአደባባይ ድራማ ይሰራዋል። በጓዳ ያከበረውን ደግሞ ያከብረዋል። እኔ ባህሪ ይገርመኛል ይለዋል። ሄዳችሁ ሁለተኛ ሳሙኤል 22:26 ላይ ተመልከቱ። ሳኦልም በእግዚአብሔር ፊት ለመነው። ፍልስጤሙን አሳልፈ ትሰጣለህ ከኔ ጋር ነህን አለው። በቱሚም በኡሪም በህልም በነብይም አልተገለጠለትም። ለምን? 85 ካህናት እያጨደ ነው እንዴ የሚገለጥለት? ትቢተኛና ከእርሙ ጋር የተነካካው ነው እንደሚገለጥለት ጭጭ አለው። የሚያስገርም ነው። ሞገስ የሚሰጠው በትምህርቱ ለጸኑት ነው። ታውቃላችሁ ኢየሱስ ከገሊላ ጀምሮ ሲያስት ነበር አሉት። ገሊላዊ ነውን? እንግዲህ ወደ ሄሮድስ ግዛት ወሰዱት። ኢየሱስንም ወደ ሄሮድስ ወሰዱት። ለመጀመሪያ ጊዜ በአይነ ስጋየው ደስ አለው ሄሮድስ። ብዙ ጥያቄ ጠየቀው። ኢየሱስ ግን ዝም አንዳች አልመለሰለትም። ታያላችሁ ተገረመ። ለምን አልመለሰለትም? ኢየሱስ እኮ እንደ ኤአይ አይደለም፣ እንደ ሮቦትም አይደለም፣ አምላክ ነው። አንዳንድ ጊዜ ሰዎች ቸርች በማሳለፋቸው ጌታን በማገልገላቸው የእግዚአብሔርን መንግስት በማስፋታቸው ጠላት መጥቶ ዘመንሽ ተበላ ምና ብራዘር እዚህ ባትመጣስ ፉትቦል ነው እኮ የምታየው። ምንድነው የምታረጉት? እንዲሁ ጌታን ባታገለግሉ ኖሮ ምን ነበር የምታረጉት? ቦሌ ካፌ አንተ የሰራውን አይነት ወንጀል ሰርቶ እስር ቤት ያሉ ብዙ ሰዎች አሉ። እግዚአብሔር ምሕረት አድርጎልሃል። አንተ የታመምከውን ታመው ፓራላይዝድ ሆኖ ሆስፒታል ይሆኑ አሉ። አንተ የወደድከውን መውደቅ ወድቀው ወደ ጌታ ሄዱ ብዙ ሰዎች አሉ። ይኸውልህ እዚህ ምድር ላይ የበላኸው ምግብ፣ የለበስከው ልብስ፣ የጠጣው ውሃ፣ የዞርክባቸው ዓለሞች በጠቅላላ አለቁ። በቃ ጨረስክ። እዚሁ ነው የተጠቀምከው። እግዚአብሔር ቤት ያገለገልከው ነገር ሁሉ በሰማይ ይጠብቃል። ሄቨን ኢተርናል ቫልዩ አለው። አንተ በጎ ታማኝ ባሪያ ቦሌ ለቦሌ ዞርህልኛልና ቪኤት ይነዳህልኝ ጀግናዬ ዱባይ ተመላለስሽልኝ ልጄ ብሎ የሚባርከው ሰው የለም። እግዚአብሔር ስለኔ እናቱን ህይወቱን ዘመኑን ምኑን እየሰጠኝ እድሜዋን ልጅነቷን ለኔ ሰጣ ይኖረች ብሎ ነው እግዚአብሔር የሚባርከው። ሰይጣን መጥቶ ቋም ያደረገን እኮ እነሱ ምን ያረክ ነው አንተ? what are you doing? ምንድን ነው ምን ህይወት ቸርች ብቻ ነው እንዴ ይላል ሰይጣን መጥቶ። ውጣ እስቲ ከቸርች ውጣ። ጥርስ በጫት አልቆ እንደዚህ አይነ ራሱ እንደዚህ ሆኖ እምቢ ብሎ ሰዎችን እኮ ያቸዋል። ኧረ እዚህ ነኝ እዚህ ሰይጣን አጣሞ አጠናግሮ እንዴ አምሮብህ ያለው ኢየሱስን ስላመለክ ነው። ወስት እንዳደረክ የሚያደርግ የጨለማ ኃይል በኢየሱስም ወጋው። እግዚአብሔርን ማገልገል ወስት አይደለም። ብዙ ጊዜ የሰው ቫሊዴሽን የሚጠማን ለምን እንደሆነ ልንገራችሁ። ሰው የሆነ አክሪዴሽን እንዲሰጠን። እኔ አሁን አገልግሎት ሲጀምር አካባቢ ያልሄድኩበት አባቶች ያላንኳኳት በር የለም ማለት እንትን እንዲሰጡኝ ፈለኩ። እውቅና ለአገልግሎቴ
እግዚአብሔር ደግሞ ከነሱ ሁሉ ከለከለኝ። ለካኔ ሰማይ እውቅና ሰጥቶኛል። ሻራ ባጋዳ ላባራዳ አለቆችም ስልጣናትም ያውቃሉ። የጌታ ባሪያ መሆኔን በሲኦል ያሉ አጋንንቶች ሁሉ ያውቃሉ። ስለዚህ የሰው ቫሊዴሽን አይደለም ያስፈልገኝ። I have to know who I am in Christ Jesus. ማንም ሰው አጨብጭቦ የእግዚአብሔር ልጅ አያረጋም። ማንም ሰው አጨብጭቦ ከእግዚአብሔር ልጅነት አያወርድህ። የሰማይ መላእክቶች አይችሉም አንተን ከእግዚአብሔር ልጅነት ሊሰውሩ። እነሱ ራሳቸው አንተ ያገኘውን ፖዚሽን አላገኙም። መላእክት የእግዚአብሔር ልጆች አይደሉም። በክርስቶስ በእግዚአብሔር ውስጥ የሉም መላእክቶች። እኔ ግን ነኝ። አሜን ጋድ through Christ ተሰውራችኋል ነው የሚለው። በክርስቶስ በእግዚአብሔር ውስጥ you are hidden ነው የሚለው። እኔ ሮያል ፋሚሊ አብሮ ወራሽ። ለዚህ እኮ ነው እግዚአብሔር በተለያየ ነገር ስናቆርፍ እግዚአብሔር የሚያዝንብን እኮ ለዚህ ነው። እየሰጠንንና የሆነውን እሱ ስለሚያውቅ እኛ ደግሞ ዝም ብለን ጥቃቅን ነገሮችን ስለምን የዚህ ምድር ቅራቅንቦ ነው ሁላችንን የሚያስለቅሰን። እሱንም ቢሆን እግዚአብሔር አልከለከለንም እኮ but know who you are in Christ ነው የተባለው። ስፒሪት ሬልም ላይ ያለውን ጆይ ተካፈል ነው የሚለው። የሆነ ዲዛይር ገዝተን በመንዳት ውስጥ ያለውን ሳይሆን in Christ ያለውን the joy in the Holy Ghost ነው። የእግዚአብሔር መንግስት ይላል ጽድቅና ሰላም በመንፈስ ቅዱስም የሆነ the joy in the Holy Ghost። የእግዚአብሔር መንግስት ማለት ደስታ ነው በሆሊ ጎስት መስከር ነው በመንፈስ። ወንዶች ወንዳ ወንድ፣ ሴቶች ሴታ ሴት፣ ይወጣልሽ ሴታ ሴት ምንም የወንድ ነገር እላይሽ ላይ እንዳይታይ። ወንዶቹ ደግሞ ምንም ሴታ ሴታዊ ነገር እላይ ላይ። አንዳንድ ወንዶች አይታል ጥፍራቸው እንዲረዝሙ አይታል። አንዳንዱ እንደውም ተቀብተውት ምናምን ከምን ጋር እንደሚውል መገመት ይችላል። ከሴቶች ጋር ነው የሚውል። ማን ቀባው? መቼስ ጥፍር ቀለም ዝም ብሎ አይታቸዋል። አንዳንድ ወንዶች ጥፍር ይሄኛው እንዲረዝሞ በዛ ላይ ልጅቷ ትቀባዋለች። በጣም ያስጠላ። አያስጠሉ? አይቀፍም? እነሱ ቀላጭ ይባላል በመጽሐፍ ቅዱስ ቋንቋ። ወርሞንገርስ ማለት ነው። ጃ ወንዶች ምን ሆኑ? ባጭሩ ወንዳ ወንዶ ነው። እጃችሁ ፈርጠም ይበል፣ ሻካራ ይሆን፣ ልፍስፍስ አትሆኑ፣ ሲጨብጥ ጠንካራ ያለ ይሆን። ገብቷል? ወንዳ ወንድ አይነት ነገሩ ቆፍጠን ያልኩን ማታለቃቀሱን ሴት የምትላቱን አብረ እንዲ አትበል። ሴቶች ሙዳ ያዙብህ ነገር ቆፍጠን በል እንደዛው እንጂ ዝም ብሎ በቃ እቶች ያገኝ ወሬ የሚያፈላ በቃ ሴቶቹ እስኪያፍሩ በቃ የሚደበላለቀው አትሆን። ቆፍጠን በል። እቶች ሲሉ እውነት እንዳይመስሉ ሙድ እየያዙብህ ነው። አንተም ብዙ ሰው ገላል። የሆነ ጊዜ ጎልፍ እየተጫወቱ እያለ መንፈስ ቅዱስ ለአንዱ ተናገረው። አፍሪካ ሀገር ለሄደው ወንድም ጸልዩለታለሁ ጌታ። ጎልፉን አቁሟልና 16 ሰዎች ሆነው እጅ ለእጅ ተያይዘው ጸልዩለት። ይሄ ሰው አፍሪካ ሀገር ሄዶ ተመልሶ መጥቶ ቴስቲሞኒ ይናገራል። እውነተኛ ቴስቲሞኒ። አፍሪካ ሀገር መጥቶ ሚሽነሪ ሆኖ እያገለገለ እያለ እዛ ገጠር ውስጥ የነበሩ ሰዎች ሊገሏቸው መሳሪያ ይዘው መጥተው ጦር ምናምን ይዘው ሊገሏቸው አሉና እዛ ደርሰው የሆነ ነገር አውርተው ተመልሶ ሄዱ። ከዛ ሰውየው ቆይቶ ወንጌል እየመሰከረ ቆይቶ ምን ብሎ ጌታን ተቀበሉ፣ ከሰዎቹ ጋር ተገባባ። ያን ቀን ግን እኔንና ቤተሰቤን ልትገሉ መጣችሁ፣ ለምንድን ነው የተመለሳችሁ ሲባል 16 ሰዎች ብርሃን ነው ልብሳቸው፣ ረጃጅም ናቸው፣ እነሱ ናቸው በእኛ ቋንቋ እናንተ ጋር የነበሩ። ምን አይነት ሰዎች? ረጅም ናቸው፣ የሆነ ለየት ያለ መሳሪያ ይዘዋል፣ ፊታቸው ያበራል፣ ቁጥራቸው ደግሞ 16 ነው። ይሄንን መጥቶ መድረክ ላይ ሲመሰክር ቆይ ሳትጨርስ ተነሱ 16ታቸው። ምን ነበር ያደረግነው? 16ቱ ሰዎች ባይጸልዩ ይሄ ሰውዬ ሚስቱ ከነ ልጆቹ እዛ ጫካ ውስጥ ይሞታል አይሞትም? አንተም ብዙ ሰው ገላል። ጸልይ ለሰው ስትባል ጸልይ። አበሻ ይወላችሁ የስስታችን መጠን በጣም ከመብዛቱ የተነሳ ጸሎታችን ራሱ ስለኛ ብቻ ነው። ኧረ በመድኃኒዓለም መንፈስ ቅዱስ ጸልይ የሚልህ ሰው ጸልይ። በዛ በኩል አስገብተው እግዚአብሔር ያንተን በረከት ይለቅልሃል። እስቲ ቀንሱ ለእናንተ መጸልዩት። ሰልፊሽነት በጣም ከባድ የሆነ ራስ ወዳድነት አለ በመካከላችን። መንፈስ ቅዱስ ወደ ልብህ ያመጣውን ሰው ስትጸልይለት ያ በር እንደሚሆንልህ ታውቃለህ። አንዳንድ ቀን ስትንበረከክ ለራስህ ተው ለገሌ ጸልይ ካለ ጌታ በሩ በዛ በኩል ነው ማለት ነው ወደ ግሎሪ የምትገባው። ኢዮብም ለወዳጆቹ ሲጸልይ ነው መጨረሻውን መልስ ያገኝ። ኢየሱስ ክርስቶስ ደድሕረይ ቃል አምላኽ ልዕሊ ኩሉን ቅድሚ ኩሉን
هيوتين نجرين مودعتا وسانا أكال سلزغوني بأمنة قبل الله قال أملاك لعل دخام حاتياتن ودكاتن سيطانا وسراحن زحلف عقم سلزلوه بأمنة قبل الله قال أملاك كاب عقمين كنتاتين إخاز بلني إيه ألك كازبلني ألني يخولي خازبلني يخولي قال أملاك بزلك الله برهان كاب كل نجريس لزوتس لعل قال أملاك دمت أملاك سلزيله بأمنة تقبل الله عاولنا السلام ناتيو عرفتنا تيو مكنوان ناتي مسلات ناتيو عوت ناتيو زريو حساويو سمع حساويو سمعنا حساويو قال أملاك إخاز بلني إيه ألك كازبلني ألني تقولوا زبلني يقولوا إيه يسوع كريستوس أب هيوت والعلق كده كم غالي برتعيجن مودعت أيو كسانا خل غالي عود جن مودعت أيو كريستوس تسقيلو ميتو تسيو أبايز الله برتعنبر دهم أيكونن glory to God زعبا زلنا يا زمن حدش كدان زمن يزبحال نحنا أبو لي كدان يلنان نحنا ما كلاي زمن ديكونا أب حدش كدان إنا زلنا أنا نسخاتكم من تقبلنا منفس شو منتاي بحال حدش منفس إفيسون سلسته 14 انتاي لي والله حبو منفس فلاي قداماي بيتروس هالسام عراق كاب حارس قاع شدشته حبو لبي لي والله دقرم نقرقن أبز حبو منفس زكرياس 10 عراق كاب حدا حساب سلسته سماي زرقحه مدري زرقحه سماي زفتره نمنفس سبكا أبي أوشتو زدكونو እግዚአብሔር ከምዚ ይብላል ሶ ታይተ ባይል ጽዋዕ እትዳግም ተወልደ ክርስቶስ ስለይ ተሰቂሉን መይቱን ተሲኡን ዝበለ መንፈስ ታይባሃል ሓድሽ መንፈስ ወይ ሽሙ ታይባሃል ከላይ ቆሮንጦስ 5:14 ዝኾነ ይኹን ኣብ ክርስቶስን በክርስቶስን ዘሎ ሓድሽ ፍጥረት እዩ سيدنا سخاتكم حدش سباتكم حدش منفس حدش سبا يكونن تايدا بخريستوس السيم مالتنا سلازي هذا غزي كنزارب كلنا خمس نبلينا قال عائشة توليد كا منغست املاك اي تاطوني خا وي قال عائشة مولاد دبلا زراربا وانجيل يوحنا سلسته كاب سلسته 19 زاربينا اذا مالت قال اي مولاد كم زلو مولاد حنساي قال اي مولاد يلن حنساي مولاد قال اي توليد كا مالتو حدش عين تاوالال ده خمس توليد كا مالت مبر مولاد كنديو حنسة أتمولاد كم زعين ستايل تري توليد كا حدش عين توالا لدا دقرم جن إذا حدش ولدت زي دتقليوس قالت كأنتايو مصحف قدس ماركوس 10 دشته كاب 10 شيخ 10 شمونته زأمن أنت تم كان كدحن زي أمن خنانيو توم زأمنو جنا بسمي أجان تخوتيهم بحدش قانق كزاربيهم زلنا حدش منفسيو شبو حدش فطرتيو صلوتنا حدش قانقايو تدحري بولس كعولكم زلنا ولا عولكم حدش سبيو شمو حدش فطرتيو لصليخه حدش قانقايو اب تاريخ ازي فطرت ازي تاريخ زبحال زي بلو ابون يبلو ادي يبلو بتسب يبلو علت يبلو نحدش فطرت نايزر امرغم او ايسرحناتو زرء يبلون زرء اندحري تملسكا حديو شمخ اغزيابير يبحال امين سلاز زرء لكم زرؤكم منيو اغزيابير سلاز ابيتسب زمت منفس كابيتسب زمت مرغم اباخما يسرحنيو يسرح تتخون املاح درغموم وي بقالاتهم ترغمو دق اسرائيل كمان كلهم اياتون بمولهم امدر بدا تريفهم نابدقهم غني حلفن تحت 10 عمد كلهم غن كان اتيبي ما تامين نو كالي ترف كمردا كايمبر ابي مانن صغامن زنبر موسوم زنبر كاليبن اياسن كمان از مرغم زي اباهم ايسرحن نغلاينا نورساينا لهم اتيميهم اباهم زورده صغم ابدقهم ايبصحني بيسوس ابيتسوكم زنبرخ اباهم ايسرحنيو you are free in the name of Jesus amen بل بيسوس yes حدا جزء أبهيوت بتصدق خن مالالس فراغ زي أبير كن جعاز نعمل كن خبر أبزو السنة لو جزء بزح جزء زكاة منا تسفى مقراتيو مدياب مداقيو متسع من فحاقيو مناطق أي كونيو رومي شواعي مراف 24
ካሳ መጨረሻ ደሎ ወይ አነ ምጉድር ሰብ እዩ ኢሉ ምክንያቱ ሰናይ ክገብር ይደሊ ኣለኹ ይትሳእ ኣለኹ ይውስን ኣለኹ ይሓስብ ኣለኹ all of the sudden ደጋጥመን ግን ውድቀት እዩ ኣብ ስጋይ ካለ ሕግ ጠቢቅኒ ይርኢ ኣለኹ እቲ ሕግ ኣምላኽ ሰናይ ምዃኑ ይምስክር መንፈሰይ ካርዳኣን ኣሎ ግናኸ ንሕግ ሓጢኣት ኣቢሉ ዝማርኸኒ ካለ ሕግ ርኢ ኣለኹ ስለዚ ብመጠን ጽድቂ ክገብር ዝወሰንኮ ይወድቕ መጠን በቅድስና ከማላልስ ዝሓሰብኮ ይስሕት ብመጠን ፈሪሃ እግዚአብሔር ዝመደብኮ ኣይጋገል ለኹ ምስበለ ኣብ ሮሜሻ ምናይ ምዕራፍ ፍቅድ ሓደ ከምዚ ኢልዎ መንፈስ ቅዱስ መፅኡ ኣጆኻ ሙሳንካ ዝዓበየ እዩ እቶም ኣብ ክርስቶስ ውሽጢ ዝኣተው ክርስቶስ ወዲኢሎም ስለ ዝኾነ ኩነኔ የብሎምን ንርእስኻ ኣይትኽሰስ ሎም ምሸት بسبب كونه بسيطان أبا أمرهم كونه بزي صدق بقدسنا فرحات እግዚአብሔር بزي ملاسكم تخصصوا زبله كوناني يبلكم بيسوس كريستوس